ئەمدى لېكسىيىمىزنىڭ ئاخىرقىسى، ۋەتەنداش، بۈگۈن چىسلاغا 2024-يىل 9-ئاينىڭ 25-كۈنى، ھەپتىگە چارشەنبە، ۋەتەنداش. بۇ ماۋزۇ مۇنداق. ھازىر بۇنىڭدىن سىلەر پاكىت ياكى ھۆججەتلىك نەرسىگە ئېرىشەلمەيسىلەر بۇ ماۋزۇدىن. بىراق بۈگۈن جۇڭنەنخەينىڭ كەيپىياتى نېمە؟ جۇڭگو ئەمەلدارلىرىنىڭ كەيپىياتى نېمە؟ روھىي كەيپىياتى نېمە؟ ئۇنىڭ روھىي كەيپىياتىدىكى ئۆزگىرىشلەر جۇڭگودا ھازىر نېمىنى، جۇڭگونىڭ قايسى كۈنگە كېلىپ قالغانلىقىنى قانداق ئەكس ئەتتۈرۈپ بېرىدۇ؟ مەسىلە شۇ يەردە، ۋەتەنداش. ئىچكى جەھەت ئاشكارا بولدى. جۇڭنەنخەي بىئارام بولۇشقا باشلىدى. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 25-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى، 9-ئاينىڭ 24-كۈنى بېيجىڭدا ئۆتكۈزۈلگەن ئاز ئۇچرايدىغان يۇقىرى قاتلام ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا جۇڭگو خەلق بانكىسىنىڭ باشلىقى پەن گۇڭشېڭ ۋە باشقا يۇقىرى دەرىجىلىك پۇل مۇئامىلە ئەمەلدارلىرى بازارنى كۆزەتكۈچىلەر ھەپتىلەپ كۈتۈپ كەلگەن بىر قاتار كەڭچىلىك تەدبىرلىرىنى ئېلان قىلدى. بلومبېرگ خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. ئالاقىدار تەرەپلەرنىڭ ئۇقتۇرۇش قىلىش يىغىنى 48 سائەت ئىچىدە ئالدىراپ تېنەپ ئورۇنلاشتۇرۇش ئېلىپ بېرىلدى. لېكىن يەنىلا ئىقتىسادتىن ئەنسىرەيدۇ. شۇڭلاشقا جۇڭگو رەھبەرلىك قاتلىمى بىر قانچە قېتىم پىلاننىڭ سىرتىدا بىر قانچە قېتىم يىغىن ئېچىشقا مەجبۇر بولدى. دىققەت، ۋەتەنداش! بلومبېرگ 9-ئاينىڭ 25-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى ئۆتكۈزۈلگەن ئاخبارات ئېلان قىلىش يىغىنىمۇ 48 سائەت ئىچىدە ئالدىراپ تېنەپ ئورۇنلاشتۇرۇلغان. بۇنىڭدىن بۇرۇنقى بىر نەچچە ھەپتە ئىچىدە يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلارنىڭ بىئارام بولۇشى تېخىمۇ كۆپەيدى. خەۋەردار كىشىلەر مۇنداق كۆرسەتتى، جۇڭگو كومپارتىيەسى يۇقىرى قاتلام ئەمەلدارلىرى پىلاننىڭ سىرتىدا بىر قانچە قېتىم يىغىن ئېچىپ، ئىقتىساد مەسىلىسىنى مۇھاكىمە قىلدى. چۈنكى بارغانسېرى ئاشكارىلانغان بۇ يىل ئىشلەپچىقىرىدىغان مىللىي دارامەت نىشانىنى ئىشقا ئاشۇرۇش مۇمكىن بولمىدى. قانداق مەن دېدىم باشتا، كەيپىياتقا قاراڭ. جۇڭگو ئەمەلدارلىرىنىڭ، جۇڭنەنخەينىڭ كەيپىياتىغا قاراڭ. كىشىنى ئەندىشىگە سالىدىغان بىر تەرەپ شۇكى، دېڭىز بويلىرىدا ئىقتىسادى ھەر يىلى ئۆسۈپ كېلىۋاتقان بىر ئۆلكە، ئىقتىسادىي تەرەققىياتقا تۆھپە قوشۇپ كېلىۋاتقان بىر ئۆلكە يېقىندا ئەمەلدارلىرى يېقىندا ئاگاھلاندۇرۇپ مۇنداق دېدى: بۇ ئۆلكە بۇ يىل مىللىي دارامەت نىشانىنى ئەمەلگە ئاشۇرالمايدۇ. بلومبېرگ مۇنداق كۆرسەتتى، جۇڭگو يۇقىرى قاتلام رەھبەرلىرىنىڭ تېزلىك بىلەن ئۆزگىرىشىدىن نۇرغۇن ئەمەلدارلار ھەيران قالدى. ئۇلار ئاللىقاچان بىر نەچچە ئاي كۈتكەن ئىدى. جۇڭگو كومپارتىيەسى نازارەت كومىتېتى ئەمەلدارى مۇنداق كۆرسەتتى. ئۆتكەن ھەپتە تۇيۇقسىزلا يالۋۇرۇش، ئىلتىماس قىلىش ئۇچۇرلىرىنى تاپشۇرۇپ ئالدۇق. بۇ ئۇچۇرلار ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى ئاخبارات ئېلان قىلىپ، ئۇقتۇرۇپ قويۇش ئۈچۈن ئۇخلىماي، كېچىلەپ خىزمەت قىلىشقا مەجبۇرلىدى. بلومبېرگ مۇنداق كۆرسەتتى، جۇڭگو خەلق بانكىسى كۈتمىگەندە ئويلىمىغان يەردىن چىقىپ، ھەرىكەت قوللانغاندىن كېيىن، جۇڭگو مالىيە مىنىستىرلىكى دىققەت قىلىدىغان نۇقتىغا ئايلىنىپ قالدى. جۇڭگو مەركىزىي كومىتېتى سىياسىي بيۇروسىنىڭ دۆلەت بايرىمىدىن بۇرۇن يىغىن چاقىرىشى، بەلكى تېخىمۇ كۆپ مالىيە تەدبىرلىرى كەلگۈسى بىر نەچچە كۈن ئىچىدە ئوتتۇرىغا چىقىشى مۇمكىن. دېمەك، ئىقتىساد جىددىي، مالىيە جىددىي. ئامېرىكا ئاۋازى مۇشۇ توغرىدا ئېلان قىلغان بۈگۈنكى خەۋىرىدە، پۇل ئاز، يەنى 1 تىرىليون دوللار ئاجرىتىپتۇ. ئۆي، ئىمارەت، تىجارەت مۈلكىنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن پۇل ئاز ئاجرىتىلدى، ۋاقىت كېچىكىپ قالدى، دەپ خۇلاسە چىقاردى ئامېرىكا ئاۋازى، ۋەتەنداش.